دیاری زیبامنظری تاجیکانро قدم مبارک بهار و جشن فرخنده نوروز زیباتر نموده. آمدن نوروز دلها را امید میبخشد و تمام آرزو و نشاط آدمی را صحیفه میگرداند. تاجیکستانی عزیز طبیعت خاصه را دارست. اگر در قسمت از این دیار درختان شکفته و زمین سبز شده، در قسمت دیگر هنوز سردی حکم دارد. ولی این سردی ها نمی توانند دلهای گرم شده مردم را سرد سازند، زیرا جشن نوروز مهمان خاندان هر یک تاجیک است. بینندگان عزیز، معلوم است که جشن بزرگ نوروز در هر منطقه تاجیکستان با اصول و طرزهای خاصه تا به امروز حفظ شده آمده است و بعضی عنصرهای خاصه محلی هستند که محض در دهات دوردست کشور تا به امروز زنده ماندند. بهر انعکاس آن همین یک چاره‌بینی بزرگ، هیئت ایجادی تلویزیون سفینه امروز در گوشه و کنار تاجیکستان بهر فعالیت سفربر کرده شدند و ما هم چون یک جزئی آن همین گروه امروز قرار داریم در دهه اورمتن ناحیه عینی. دهه اورمتن یکی از کلانترین دهه‌ها در ناحیه عینی به حساب می رود و این دهه یکی از دهه‌هایی است که تاریخ خیلی قدیمی دارد. در برنامه امروز ما پیرامون عرف و عادت و بعضی عنصرهای قدیمی نوروزی که تا به امروز در این دهه حفظ گردیدند به شما معلومات خواهیم داد. انتخاب این ده تصادفی نیست، زیرا اورمتن یکی از بزرگترین دهات ناحیه عینی است. اینجا زادگاه قطب کرام و دارانجات و قاضی مخصوم و آذرخش بر این صاحب قلمان کشور است. امسال نسبت به سالهای پیشین بهار دیرتر به این دیار آمد، زیرا گلها یگان یگان میل شکفتن دارند و سبزه ها میل سبزیش. همه ساله مردم این دیار محض روزهای نوروز یک قسمت گندم باقی مانده خود را به آسیاب میبرند تا برای آماده نمودن خوراک نوروزی آن را دو کف سازند. سالهای دراز ما در خدمت مردم ما گندم میکارن، گندم جمع آوری میکنن میبیارن. ما همیشه با عرض کرده در خدمت مردم سالهای دراز خدمت مردم کرده شدیم. بعد من همین سنگه که وزیر کار کردی شده است، رحمتی پدرم گفتن که سالهای 50 گفتن ما این سنگ آوردگی و همین وقت همین سنگ ما به خدمت کرد شده است. پدر ما بابا هم یا اولادم ما اسیاب بود. روزهای نوروز با ما غرمیج میگوییم یا اوماج گفتگی وای هست اوقات نوروزی ما و مردم گندم همینجا میبیارن و نظر به این اور و دیگرتر میشد
و در همین سنگ و گرفته قرمیش کرده مردم با میبریم اوقات نوروزی تیار میکنیم. اور دیگر خیلتر است. گندم تر میکنیم سال که نمش سال میبرود بعد میگیریم سنگ رو میاندازیم از اون طرف سال بلندتر میکنیم بولا کرده میپرسیم. بانوانی که میخواهند این خوراک را برای اهل عائله اشان بپزند گندم را در خانه خود میده میکنند. بهر میده ساختن گندم هنوز از سالهای قدیم چون این سنگهای هموار باقی مانده است. مردم ده برای نرم نمودن زمین‌های خیش کمر بسته و بیل در دست در فضای تازه بهار در زمین کار دارند. دختران کورپه ها را آفتاب می کنند و پس از آن تخت می زنند و این امید در سال نو است که هر یک صاحب تختی بخت گشته باشند. همزمان عرف دیگری قدیمه این مردم بوده که برای همدیگر آب بپاشند، زیرا آب پاشیدن نشانه تازگی روح از هر گرد و سیاهی سال کهن بوده است. ماهی درخشانه ببین گنجی درفشانه ببین ماهی درخشانه ببین گنجی درفشانه ببین دل در قدم های گلش جمع پریشانه ببین دل در قدم های گلش جمع پریشانه ببین نه فکری گلو گیاهی کوهستان است ماهی درخشانه ببین نه میلی رهو هوای شهرستان است گنجی درفشانه ببین مردم به کناری گرم و نرمکی بست ماهی درخشانه ببین هر فصلی خدا بهار و تابستان است ماهی درخشانه ببین ماهی درخشانه ببین گنجی درفشانه ببین دل قدم های گلش جمع پریشانه ببین ماهی درخشانه ببین گنجی درفشانه ببین دل قدم های گلش جمع پریشانه ببین دل قدم های گلش جمع پریشانه ببین آغوش پر از یاسمن خوش آمدی نوروزی من آراسته باغ و این چمن خوش آمدی نوروزی من مهری جوانی میزنی اندر ضمیر قلب ها با اشوه ها به یک سخن
خوش آمدی نوروزی من. ای دوست بیا که نوروز آمد. نوروزی بهاری عالم افروز آمد. دل به دل شاخه نوروسته گل با صوت و نوای عاشق امروز آمد. السلام نوروزی عالم مرحبا خوش آمدی. با گل و گل دسته هایت دلربا خوش آمدی. اهل عالم عید دارد، عیدی تو عیدی سعید. بر تو بشکفتند گلهای ما خوش آمدی. пешниҳоди ҳунарҳои мардумӣ саҳнаи зебои рангкардашудаи зиндагиро мемонад ки ҳунармандон бо тахайюли зебои худ офариданд. инҷо танҳо аз он ҳунарҳое овардаанд ки то ба имрӯз миёни бонувон ва мардони ҳунар рушд мекунад. насиба шомуродова яке аз бонувони ҳунарманди ин деҳкада ба ҳисоб меравад. албатта миёни 19 000 аҳолии ин деҳ ҳунармандон хеле зиёданд, вале насиба миёни онҳо ягона аз ҳунармандоне буд ки дар рӯзҳои наврӯз кораш авҷ гирифта, зеро ҳунари сабадбофӣ аслан мавсимӣ буда маҳз дар ҳамин ҳангом вақте навдаҳои дарахтонро тоза мекунанд бештар муштарӣ пайдо мекунад. насиба навдаҳоро аз дарахтони гуногун ҷамъ мекунад ва аз онҳо сабадҳои гуногун ҳаҷм месозад. ҳунари сабадбофиро ман аз мерос аз бобоми бибе мондагӣ. аз соли 2001 ин тараф ман ин касбро пеш мебарам. барои вай оҳул баромадан, барои зиндагӣ рӯзгор ва барои зиндагӣ қурут хуш мекунанд, гӯшт хуш мекунанд. ҳар намити барои мева сабзавот чиндан, мева чиндан истифода мебаранд мардуми. наврӯзи навбаҳор аст, гул дар миёни хор аст, ғунча даҳон кушода, булбул чӣ беқарор аст. наврӯзи навбаҳор аст, бар гулрӯхон муборак, ин рӯзи шоду хандон бар кӯдакон муборак. дар гирди хони наврӯз хешу табор ёрон, дуранд ё ки наздик бояд ҷамъ оянд. бошад ки сер бинанд соли дароз ҳамроҳ, бо ҳамдигар бисозанд, бо ҳамдигар бипоянд. наврӯзи ноз омад, гулноз мекунад боз. бо ноз сураташро пардоз мекунад боз. бо шарми духтарона, бо лаҳни дилбарона, оҳанги ошиқона оғоз мекунад боз. дар гузашта асоси масолеҳи сохтмон ва бахусус асбобҳо аз чӯб омода карда мешуданд, дар ҳолате ки ҳанӯз мардум ба оҳангкорӣ сару кор надоштанд. хусусан мардуми кӯҳистон кӯшиш мекарданд то чӯбҳои бузургу сахтро ба хона биёранд ва аз онҳо ҳар гуна асбоб омода кунанд. ҳамин асбобе ки дар назди ман аст уғури сараккӯбӣ ном дорад. ҳарчанд мардум барои ғаллаи худро орд кардан ба осиё мерафтанд ё ки ба осиёбон муроҷиат мекарданд, вале дар ҳолате ки қисмати ками гандум ба даст меоварданд, яъне саракҳои гандумро аз кӯсор ва ё ки аз лармҳо ҷамъоварӣ мекарданд, онҳоро дар анамин гуна асбобҳо мекуфтанд, ҷудо мекарданд ва барои рӯзгор омода месохтанд. бояд бигӯям ки ин гуна асбобҳоро имрӯз ҷояшонро маҳсулоти оҳанӣ гирифтааст ва ин гуна асбобҳо имрӯз танҳо дар осорхонаҳо мондаанд ки ҳангоми ягон ҷашну маросим онҳоро ба намоиш мебароранд. дар ин рӯзи зебои ҳаёт ки ҳама чиз офариниши тозаро дорад, ҳар кас мехоҳад аз ҳунари хеш намунаеро муаррифӣ намояд. бояд гуфт ки дар ин деҳ чанд оилае ба сар мебаранд ки кулолгар ҳастанд, кӯзаву коса ва танӯр месозанд.
اساساً در این دیار مردم میان اسباب‌های کلالی بیشتر به تنور نیاز دارند و محض همین هنرمندان مردم را در ناحیه عینی و پنجکین تو کوهستان مرچا با تنور تامین می‌سازند. من این هنری که شما می‌بینید این هنر همش ما با میراثی. من چیزی که گفتم من یک از دو از پیش همون با کنم از سمرقند آمدگی خواهم می سفالگری کردگی. بعد از سفالگری با من این هنری تنورگری و استفاده بردگی. من همین تنور ما همون سالی که مثال ارمیا رفتیم بعد این دوره شوروی از ارمیا آمدیم. خب من شفیاری خوندیم گشته بود که با همین محصول خودمون میسازیم با خودمون میبریم با دسترس میکنیم مردم با همین حساب این چیز ما با چی میراثی از پدرم و بابام اومدگی. چرا الان کسب آسان‌تر رو انتخاب می‌کنید؟ خیلی که این کسب خودی ما با معقول برای اینکه پدر ما از کودکی همین پدر ما همین کارو میکردن ما وقتی همگا یاردم میدادیم همین کار ما با معقول شد. اگر تنور این یک چند نمود میشه. من این تنوری که هستن اینا خیلی تنوری و مایده میگیم. من و این مایده ها هستن. گشته بود که من در درون هستن تنوری کلانتر. با هست تنوری نانوا میگیم با وایو بسیار بلند و همین قدی خودم بلند قدی آدم بودیم بلندش وایو میسازیم. پیران ده چون سران دیار پهلوی هم نشسته از روزهای گذشته حیات و بازی‌های نوروزی قصه میکنند. گذشتگان ما غرمیج میکردن، گندم میکفتن، سمونک میکردن از گندم، سمونک تشکیل میکردن، سمونک میکردن. لباس های ملی تاجیکانه بود، احیا میکردن همان دور همان زمان با گلیم های دستی بود، سوزنی های دستوزی بود، رغز بافی بود، دوگ بافی بود. با همین چیزها همین گذشتگان روزی همین عید با عیادت پیران سالان کسلان با عیادت پدر و مادر می رفتن با خانه همدیگر آش غرمیش وقتی که می پخت آش برک و آش بیارک بود. حق و همسایه ها با آش می بردن و بر عوضش با همسایه همان ظرف خالی نمی مانده آش داده می فرساند. حاضر زمان با ما نیت ما نقص من خدا بشکر محترم امام علی رحمان آزادی دادن همه کار وای دادن خدا بشکر من عمری دراز میطلبم در یاشای حاضره. از فرصت مناسب استفاده نموده همه شما را به فرارسی عید نوروز خجست‌پی تبریک و تهنیت گفته برایتان تن صحتی، خوشبختی و در کار فعالیتتان موفقیت‌های بی‌نظیر آرزومندم. می‌خواهم یک شعر که ایجاد نمودم در وصف نوروز بهرتان قرائت نمایم. شادم که دوباره باز آمد نوروز، مرغان چمن شاد و غزل خوان امروز. این شادی طفلکان ندارد حدی، خرسند همه نشسته ترخان امروز. صحرا همه سبز دشت و دمن گلپوش است، این باد و هوا چه فورم و دلجو است. هم بوی بهار گرفته دشت و صحرا، این ساز و نوای بلبلان در جوش است. خواهم بروم به سوی دشت و صحرا، تا که شنوم نغمه مرغان هوا. این خرمی بهاری گلپوش را بین، فصل نبود مثل بهاران زیبا. صبح دمید روز شد، مژده نوروز شد، از سر کوه و پشته سیاه گل عروس شد. بهار آمد گلی سبزن قطار آمد، به دهقان وقتی کار آمد بهاری لاله‌زار آمد. بهار آمد به نکروزی بیچین گل‌های نوروزی، بی پشتاقی زردوزی بهاری لاله‌زار آمد.
наврӯзи оламафрӯз мардумро аз хона ба дар мекунад ва деҳқонон сари кор меоянд. чашмаҳои диёри кӯҳан ба истиқболи гулдухтарон ҷорӣ мешавад. ҳамин гуна ранг дорад наврӯз дар домани диёри урметан ва вақту иқбол сулҳу ваҳдат ин макони зеборо ҳамасола зеботар месозад ва мардум бо шукргузорӣ аз фазои тинҷиву ободӣ аз наврӯз то наврӯзи дигар зиндагӣ мекунад.